بسم اللہ الرحمن الرحیم۔ خارنگ پروگرام گھن کے تہاݙا میزبان، تہاݙا بھائی شمشاد سرائیکی حاضر خدمت ہے تے سلام عرض کریندے۔ سامعین تے ناظرین، ساݙے پروگرام سرائیکی زبان و ادب اور تاریخ و ثقافت دے ودھارے واسطے لیہ ٹیلی ویژن ایچ ڈی دا اے خصوصی پروگرام، جیڑھا کہ سرائیکی دے وچ ہی ہے، ایندے وچ اساں کوشش کریندے ہیں کہ تھل وسیب دے جتنے وی لکھاری ہن، ادیب ہن، دانشور ہن، پروفیسر ہن، ساݙیاں لکھاری بھیݨیں ہن، انہاں کوں اساں اتھاں مدعو کروں اور انہاں دا وسیب پورے کوں اور پورے ورلڈ کوں انہاں دی تخلیقات، انہاں دے کارہائے نمایاں اور انہاں دی ایفرٹس توں آگاہ کروں۔ اڄ ساݙی خوش قسمتی ہے کہ ساݙے سرائیکی وسیب دی ہک خوبصورت لکھاری، خوبصورت شاعرہ اور خوبصورت انسان، میں سمجھدا کہ اپݨی ذات وچ ہک انجمن ہن تے کوٹ ادو توں تعلق، سیݨ گل رانا صاحبہ ساݙی اڄ مہمان ہن ساݙے تھل رنگ پروگرام دی۔ اساں انہاں کوں سٹوڈیو وچ welcome آہدے ہیں۔ شکریہ۔ سامعین تے ناظرین، میں جو پہلے وی تہاکوں ݙس چکاں کہ جتھوں ساݙا اے ریتلا علاقہ شروع تھیندا پئے، میانوالی توں گھن کے بکھر، لیہ، کوٹ ادو، مظفر گڑھ تک پھیلا ہویا گریٹر تھل، جیندا مرکز لیہ ہے۔ تاں ایندے وچ وسنیک جتنے وی اہل قلم ہن، شاعر ہن، ادیب ہن، شاعرات ہن، او ساݙے ایں وسیب دے حوالے نال ساݙے ایں تھل رنگ دا حصہ بݨ سڳدن اور ساݙے مہمان بݨ سڳدن۔ اساں تہاݙے تے مہمان دے درمیان حائل زیادہ نہ تھیندے۔ اساں انہاں کنوں ہی پہلے پہلے انہاں دا تعارف پچھسوں کہ انہاں دا ڄم پل کتھوں دا ہے، انہاں دی پرائمری، سیکنڈری اور جے تک انہاں نے تعلیم حاصل کیتی ہے، او کتھوں کتھوں دی ہے اور انہاں کوں اے شوق ذوق کݙاں کنوں پیدا تھیا۔ اونویں تاں بائی برتھ ہوندے، لیکن اوکوں ماحول جیلے ملدے تے او ہک شاعرہ یا ادیبہ او سامݨے آندی۔ تے اوندے بعد انہاں دی جیڑھی لائف ہے، اوندے بارے چ ہی او آپ ݙسیسن۔ بسم اللہ۔ سب کولوں پہلے میرا ساریاں کوں السلام علیکم۔ اوندے بعد تہاݙا میں ٻہوں بھرپور شکریہ ادا کریساں کہ تساں میکوں اپݨے پروگرام وچ یاد کیتے، مدعو کیتے وے، میکوں ایں قابل سمجھے وے۔ تے میݙا تعلق دارہ دین پناہ توں ہے پیدائشی۔ ماشاءاللہ۔ جی، پیدائش میری دارہ دین پناہ تھئی ہے۔ میٹرک تک تعلیم وی میں دارہ دین پناہ حاصل کیتی ہے۔ صحیح۔ تے اوندے بعد میں L H be the course کیتا ہے۔ ٹھیک۔ تے جیندے بلبوتے تے میں مختلف این جی اوز وچ جابز کریندی پئی ہاں۔ ماشاءاللہ۔ اللہ تعالیٰ نے میکوں بڑے اچھے مواقع ݙتے نے این جی اوز وچ، اور بڑے اچھے اچھے این جی اوز وچ میں کم کیتے۔ اچھا۔ ہینڈز وچ وی میں کم کیتے، ماری سٹوپس وچ کیتے، you N F P اے وچ کیتے۔ اچھا، واہ۔ تے اوندے بعد شاعری کوں میں جاری رکھیا ہویا ہے۔ اچھا۔ تے شاعری میرا شوق ہے۔ اچھا۔ جی۔ تاں اے تہاکوں کیڑھے ویلے پتہ لڳا کہ میݙے اندر ہک شاعرہ موجود ہے، ہک لکھاری موجود ہے؟ کݙاں اظہاریہ تھیا؟ جی، اے میں تقریباً اوں ویلے چھیویں کلاس which پڑھدی ہامی۔ اچھا، ماشاءاللہ۔ تے ریڈیو میکوں شوق ہوندا ہئی، میں ٻہوں سݨدی ہامی۔ اچھا۔ تے ریڈیو تے ہی سرائیکی شاعری دے پروگرام تھیندے ہن تے میکوں چنڳے لڳدے ہن۔ اور او سݨدے سݨدے میرے خیال ہے کوئی منظور حسین ہن، انہاں دا کوئی پروگرام ہئی سرائیکی شاعری دا ریڈیو تے۔ اچھا۔ اوکوں میں سݨدی رہ ڳئی تے میرا شوق تھیا کہ میں وی شاعری لکھاں۔ واہ۔ تھوڑا ٻہوں کتابیں اچ پڑھیا ہئی۔ تے لیکن میکوں سینس کوئی نہ آئی کہ شاعری ہے کیا۔ میں او پروگرام سݨ سݨ کے میکوں اتنا شوق تھیا کہ میں چاہا کہ بھئی میں وی کجھ لکھاں۔ اچھا۔ تے او سرائیکی دا پہلا شعر ہے، او اڄ وی میکوں یاد ہے۔ جی، تے میں ریڈیو اچ، جی، جی، ضرور۔ او ول میں ریڈیو اچ خط لکھیا کہ او شعر اپݨا لکھ کے نا کہ ایکوں شامل کیتا ونڄے۔ صحیح۔ او ول انہیں میݙا باقاعدہ اصلی ناں گھن کے شامل کیتا۔ ݙوجھی ݙینہوار سکول اچ سارے چھوہریں آ کے میکوں پکڑیا کہ او تساں ہاوے؟ میں کہ جی ہاں، بالکل میں ہامی۔ واہ۔ امی کوں دلچسپی ہے ایں چیز نال۔ اچھا، اچھا۔ امی جیڑھے ویلے سݨیا تاں امی حیران رہ ڳئے کہ اے شعر تیݙے دماغ اچ کیویں آئے؟ میں کہ میکوں نہیں پتا امی۔ تے او اڄ تک وی سارے کھلدن۔ تساں ݙٹھا ہوسی مذاکرات اچ ایہو سوال ہے کہ شاعر لوگاں دے دل زخمی ہوندن۔ صحیح۔ تے میں آکھیا میں نہیں سمجھدی کہ دل زخمی ہووݨ ضروری ہے۔ میں وی جی، بالکل۔ اتفاق نہیں، کیونکہ میں ول او کھلدی رہ ویندی ہاں، میں کہ چھیویں کلاس دی ٻال کوں کیڑھی تکلیف پئی جو اوں ایݙا وݙا شعر لکھیا۔ او بڑا معنی دا شعر ہے پیا ہک، گہرا ہے۔ سݨاؤ۔ او شعر ہے کہ ایہا ڳالھ ݙسا میکوں ویندے ہوئیں، اتھاں کیندے سہارے چھوڑی ویندیں؟ واہ۔ ایہا ڳالھ ݙسا میکوں ویندے ہوئیں، اتھاں کیندے سہارے چھوڑی ویندیں؟ کیڑھا جرم میں تیݙا کیتا ہے، کیوں میں توں مکھڑا موڑی ویندیں؟ کیا بات ہے۔ تے او امی جلے سݨیا، امی آکھیا اتنا گہرا شعر۔ او ہݨ میں سارے کوں سݨینی ہاں، میں کہ میکوں ݙساؤ، چھیویں کلاس which میں اے شعر لکھیا ہئی، میکوں شوق تھیا ہئی، تے اوندے وچ اوں ٹائم تاں کوئی ایجھی ڳالھ ہی نہیں ہوندی، ٻال ہوندے بندہ۔ بالکل۔ جی۔ ماشاءاللہ، تہاݙی ابتدائی ہی، یعنی کہ تہاݙے اندر دا جیڑھا، جی، انسان یا اندر دا جیڑھا تہاݙے خیالات ہن، جی، او انہیں اظہاریہ جیڑھا کیتا، جی۔ میں سمجھدا کہ ابتدا توں ہی تہاݙی ہک اپج نظر آندی پئی۔ جی۔ الحمدللہ۔ تے وت تساں تعلیم جیویں ݙسی ہے، تاں وت تساں فیلڈ وچ آئے ہوئے۔ جی۔ تے مزید وت پریکٹیکل جیویں ہوندے نا، بندہ آہدے کہ بھئی جیڑھا نا ہݨ میں کجھ لکھی ٻیٹھی ہاں، کہیں وݙے شاعر کوں سݨواواں چا، جی، یا ݙکھاواں چا، جی، بالکل۔ تاں ایویں ہوندے نا۔ جی، تے بالکل۔ بندہ کہیں مشاعرے اچ، کہیں نشست تے ونڄݨ کنوں پہلے، جی، بندہ آہدے کہ بھئی کہیں کوں نوک پلک ݙکھاوے۔ جی، جی۔ کوئی ایہو جیہا ماحول تہاݙے اندر آیا؟ جی، جی، بالکل، بالکل۔ اچھا۔ میں ول لکھدی رہ ڳئی، ٻہوں زیادہ میں لکھیا، حتیٰ کہ میں کئی دفعہ لکھ کے ول او رجسٹر ضائع وی کر چھوڑیا ہن۔ کہ میں کہ ٻاہروں تاں آوݨا نہیں۔ جی، بالکل، میں واقعی او ضائع کیتے ہن۔ میکوں ہک دفعہ کہیں سمجھایا کہ شاعری نہیں کرنی چاہیدی تے اے بڑی تکلیف دہ چیز ہے تے توں ایں پاسے نہ آ، کوئی ٹیچر ہئی۔ ہاں۔ ول او میں اوندی ڳالھ منݨ کیتے میں او رجسٹر ضائع کر چھوڑیا۔ ول کافی عرصہ گزریا، ول او شوق کیونکہ بچپن کولوں ہئی، جی، تاں او ختم نہیں تھیا۔ اچھا۔ او جیڑھی شاعری دا میکوں جنون ہے کہ میرا دل آہدے میں رات کوں سماں نہ، میں شاعری لکھاں ٻیٹھی۔ اتنا میکوں جنون ہے۔ جی۔ تے ول میں سوچیندی رہ ڳئی کہ بھئی میں ہݨ کیں کوں ݙکھاواں، میں لکھ تاں اتنا کجھ گھدے۔ صحیح۔ جیڑھے ویلے اپݨے نال دے بندے کوں سݨینی ہمی تاں او تاں ظاہر ہے میݙی کار ہن، کم ڄاݨݨ والے۔ ہاں۔ تاں ردیف قافیے دی سمجھ وی تقریباً اوں ویلے کائنا ہئی۔ صحیح۔ تاں او تاں بڑا سرہیندے ہن، لیکن ول وی میکوں ہئی کہ بھئی استاد ہووݨا چاہیدا۔ جی۔ ول میکوں فیس بک تے سر بشیر بزمی صاحب the number ملیا۔ اچھا، اچھا، اچھا۔ جی۔ او میرے، جی، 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 بالکل۔ او میرے استاد ہن پئے، میں فخر نال انہاں دا ݙسیساں۔ واہ۔ کہ او سݨسن تاں انہاں کوں خوشی وی تھیسی۔ جی۔ اور میرے دل وچ انہاں دا بڑا احترام ہے۔ پہلے ٻہوں عرصہ او میکوں رسپانس نہ ݙیندے ہن کہ بھئی پتہ نہیں کون عورت ہے، کیا ہے۔ میں ول ٹائپ میسج کریندی رہ ڳئی، نہ میں وائس میسج کیتے، نہ میں فون کیتا۔ صحیح ہے۔ تے میں ٹائپ میسج انہاں کوں کریندی رہ ڳئی، سر میکوں موقع ݙیو، موقع ݙیو۔ 2، 3 سال میکوں لڳے۔ صحیح۔ سر رسپانس نہ ݙیندے۔ ول انہیں ݙٹھا بھئی اے بندی ہݨ جان نہیں چھوڑیندی۔ تاں انہیں ول میکوں ریپلائی ݙتا، ول انہیں اپݨے شرطاں شرائط ݙسیاں کہ بیٹا کل کوں توں شاعری کریں تاں میرا ناں بدنام نہ تھیوے۔ صحیح۔ تے پتہ نہیں تساں کیجھی شاعری کرو، پتہ نہیں تساں کیڑھی فیملی چ ہیوے، میکوں نہیں پتہ۔